تربت ءِ حلقہ پی بی 45 بلیدہ ءِ آزاد امیدوار میر عبدالعزیز آسکانی ءَ گوشتگ کہ حلقہ بلیدہ، زامران ءُ شاپت ءَ پیدارک ءِ دمگ پدمنتگی ءِ آماچ اِنت۔ پیسرگیں گچین بوتگیں راہشوناں ہچ کار نہ کتگ۔ آہاں گوستگیں 35 سال ءَ ارباں کلدار رستگ، بلے آہانی کار ءُ کرد صفر اِنت۔ آئی ءَ گوشتگ کہ 35 سال ءَ تربت ٹو بلیدہ روڈ جوڑ کت نہ کتگ۔ بلیدہ میونسپل کمیٹی ءَ 400 کروڑ ءَ کلدار ہرچ ءُ درچ کنگ بوتگ، بلے ہچ کار نہ بوتگ۔ پمیشکا مہلوک دلپروش بوتگ ءُ آئی ءَ ووٹ دنت۔ آئی ءَ گوشتگ کہ اگاں آ سوبمند بوت، گڑا پاک ایران بارڈر پچ کنگ ءُ قانونی رہبند دیگ بیت۔ سوز انت کہ مئے حکمران مئے وتی جندئے بوتگاں، ہچ دگہ صوبہ یا ہچ دگہ ملکی نہ بوتگاں، مئے وتی جندئے وتی بوتگاں، بلے آ سک افسوس اظہار کناں کہ مئے واسطہ ہچ نہ بوتا۔ مئے فنڈے چیزے، ہر چیزے کہ بوتا، چودا ریلیز بوتا اربانی توکا، بلے ادا مئے حدا ہچ کار نہ بوتا، نہ کوئی اسکولے، نہ راہے، نہ چیزے، ہچ نہ بوتا۔ میونسپل کمیٹی جوڑ بوتا بلیدہ ءَ، اور ایشی توکا فنڈ و تیبگیں عوام ءَ معلوم ہے کہ چنچو کروڑاں فنڈ آتکا سالانہ، اور تقریباً اگا ہمیں زرانی جندش وت چیر بگپتیں نہ ہمیں روڈ ءِ سرا، و دگہ پکا کنگ ءِ ضرورت نہ ات، ہما اندازہ مطلب فنڈ آتکا۔